ها گلو گل علي خان لسٽ پڳو آ مون وٽ جيڪو تو راشن هلايو آ. ٺيڪ آ ٺيڪ آ الله حافظ. رئيس جي بادشاهي جو خير رئيس. گهرجي به خير. اڙي ري رمون ڪيئن آيو آن؟ رئيس ٻڌڻ ۾ آيو ته توهان راشن هلايو آ راشن وٺڻ آيس توهان کان. اڙي نڀاڳا هاڻي آيو آن راشن ختم ٿي ويو آ. اڙي پهرين تون لسٽ ۾ نالو ڪون لکايو ڇا؟ رئيس منهنجو ته ڪارڊ ئي نه ٺهيل آ ڊيٽ ختم ٿي وئي آ ڪارڊ جي. صفا ڪو نڀاڳو آن هاڻي ته ڪجهه نه بچيو آ پوء آيو آن هاڻي ڇا ڪيان مان؟ رئيس ڪجهه نه ڪجهه ڪيو ٻيلي غريب آهيان توهان جي ئي ڳوٺ جو آهيان توهان جو ئي آهيان مهرباني ڪيو ڪجهه نه ڪجهه راشن ڏيو بک تي پيا آهيون ڇا ڪيون. اڙي ري رمون هڪ ته ٽائيم تي پڳين ڪون هاڻي وري چئي ٿو غريب آهيان توهان جي ڳوٺ جو آهيان هاڻي ڇا ڪيون اسان آهي ته ڪجهه به ڪون ڇا ڪيان تون ٻڌاء مان کي هاڻي. بس ڪجهه نه ڪجهه ڪيو ٻيلي مان غريب آهيان ڪاروبار بند لڳا پيا آهن ڇا کايون توهان ئي ڏيندا آهيو ته کائينداسين ته ڪاڏي وڃون. ٺيڪ آ ڪجهه نه ڪجهه ڪيان ٿو ها اهو شام جئي مان توکي اڌ ڪلو کنڊ ۽ اڌ ڪلو گيهه اهو ڪلو اٽو وٺائي ڏيندس ٺيڪ آ. ڪلو اٽو اڌ ڪلو گيهه ڏيندا اهي اهو راشن آ. باقي ڇا اسان اهو مان پنهنجي طرف کان توکي ڏيان ٿو باقي سڀ ڪجهه ته ختم ٿي ويو آ هڪ ته مان توکي پنهنجي طرف ٿو ڏيان. نه نه اهڙو راشن نه کپي هاڻي ڪلو اٽو هاڻي راشن آ ڪجهه مان ماڻهن کي ڏيکاريندس اهو ڪلو اٽو توهان ڏنو آ ڪلو اٽو جي ضرورت ناهي. بس هاڻي بس مون کي پئسا ئي نه ٿي ها مفت ۾ ڏيائين ٿو وري تون چئين ٿو ڪلو اٽو نه ڏيو هيئن ڪيو هيئن ڪيو هاڻي هل هاڻي هل. ڏسو ماڻهن جو لقاء هڪ ته ڏيون ٻيو وري مٿان چون ڪلو اٽو يي فلان.